توجیکان در آینه تاریخ. صحیفه توجیکان در آینه تاریخ از روی اثر پیشوای ملت محترم امام علی رحمان تهیه می گردد. تاریخ را برای آن می آموزیم که از سرگذشت پر افتخار و عبرت آموز نیاگان آگاه شویم، سبق گیریم و این دانش‌ها را در ترتیب دادن نقشه معینی رشد امروز و فردای دولت و ملت کاربست نماییم. ادامه صحیفه توجیکان در آینه تاریخ. واقعاً از پای بیده و تستک و اشترهای چابکسیر باختری اگر از نظر امروز بگیریم خدمت ماشین سفری و بارکش را ادا می‌کردند. توسط آنها راه‌های نو کاروانگرد شهرت می‌یافت، زحمت وزنین دستی آسان می‌گردید و مهمتر از همه در تمدن‌های نو و کشورهای دور و نزدیک بر رویشان کشاده می‌شد. و سوار اسب و گردونه تصویر نمودن عالیه به نهاد روزگار و طرز زندگی مردم تاجیک بیگانه نبوده از تار و پود حیات هر روزه آنها سر زده است. اسب و اشتر دوکهانه اصلا دستاموز و یار و یاور نیاگان تاجیکان بوده در اقصای عالم با نام ذات اسب‌های باختری و اشترهای باختری شهرت یافتند که در باب قنات مرد و ستون پایداری دولت از این باره مفصل سخن خواهیم گفت. شاید خدمتی به قرینه همین اسب و اشترهای باختری بود که شاهراه ابریشم از دل سرزمین اجدادی تاجیکان گذشته به 4 سمت عالم وصل گردید. درباره قسمت‌های منبعه اوستا، وندیداد، ویسپارات و زند سخن را مختصر کرده همین را می‌افزاییم که اوستا بزرگترین دستاورد تفکر بشری در عهد قدیم بوده، چون شاه اثر بی‌زوال عصرها در پیشرفت تمدن کل آریایی تباران خدمت بی اندازه بزرگ کرده است. اوستا واقعاً در بند زندگی مردم تاجیک ریشه دارد و از گذشته‌های بسا دور تا امروز هزارها مثال میتوان آورد که رسم و آیین زردشتی به معیارهای اخلاقی و سنت‌های والای اجدادی ما راه یافته تا انتهای قرن 20 پاینده و بی‌گزند مانده است. با عقیده یوسف شاه یعقوبوف که متن‌های اوستا را از نظر تحقیق تاریخی گذرانیده است، این کتاب مقدس پیش از همه سرچشمه تاریخی می باشد. در وی درباره 2 سلسله شاهان آریایی پیشدادیان و کیانیان سخن می رود که تاریخ هزار ساله های ملت ما را در بر دارد. محققان تاریخ پیشدادیان را اساطیری نامیده کوششی تا کدام اندازه دروغ و راست بودن آن را معین کردن نداشتند. تاریخ کیانیان به حقیقت نزدیکتر است، اما در این باب نیز تحقیقات ها کمند. در تاریخ خلق تاجیک در این باره چیزی نیست، حالا آنکه اوستا یکی از سرچشمه بهترین درباره پیدایش دولت‌های آریایی می باشد. باباجان غفوروف در اثرهای خود کوشیده است که درباره اولین دولت‌های آسیای میانه باختر و خوارزم معلومات دهد، اما از سبب کم بودن دلیل‌ها این موضوع ناروشن مانده است. حال آنکه در اوستا در بخش‌های قدیمی آن گات‌ها و یشت‌ها درباره کوی‌های به مقابل یکدیگر جنگنده معلومات‌های نادر وجود دارند. این کوی‌ها به مقابل گوشتاسپ و زردشت برای دولت و دین یگانه ساختنشان مبارزه‌های شدید بردند. در این موضوع در شاهنامه سخن می‌رود. برای دولت بزرگ آریایی ساختن کیقباد و کیکاووس مبارزه بردند و تا اندازه موفق شدند. امروز اثبات شده است که اوستا مال مردم تاجیک می باشد. در ادبیات اوستایی ولایت‌های تاجیک نشین باختر، خوارزم، کابل، سوغد، مرو، پراکنه یعنی فرغانه و غیره ذکر شدند. در اوستا یگان بار از شاهان ماد هخامنشی یاد نمی شود، یعنی این معنای آن را دارد که اوستا پیش از پیدا شدن دولت مادها و هخامنشی ها کتابت شده است یا کتابت کنندگان از وجود آنها معلومات نداشتند. مادام که اوستا در آریای شرقی یعنی در آسیای میانه در سرزمین تاجیکان نوشته شده باشد، پس زردوش نیز در همین سرزمین به دنیا آمده است. از ادبیات اوستایی به خوبی معلوم است که مادرش دغدغه از ملک راغ بود
ва худаш аз дориҷ авестошиносон роғро аз ҳудудҳои кишварҳои ҳамҷавор ба тоҷикистон берун нисбат доданд ки тамоман нодуруст мебошад. роғи авестоӣ ҳамин роғи афғонистони кунунӣ аст ва тани зардуш низ суғду бохтар мебошад. халқи тоҷик бо вуҷуди меросбару меросдори авесто будан боре ҳам дар тӯли таърих аз бобати ба сарзамини тоҷикон ва ба миллати тоҷик мансуб будани китоби муқаддаси авесто баҳс накушодааст. баҳс кушодан ҳам дар ин мавзӯъ ба натиҷае намеорад, зеро авесто хоҳу нохоҳ дигар ба ошиёни тифлиаш боз намегардад, мисли тифли кӯчаке ки кайҳо ба камол расидаву гаҳвораи кӯдакӣ барояш тангӣ мекунад. ҳукми табиату таърих низ чунин рафта ки ҳам сарчашмаи табиӣ ва ҳам сарчашмаи маънавӣ барои шодоб намудани ташнакомон офарида шудаанд. нахустин қомусномаи ҷаҳон, нахустин китоби зарнавишту дини мукаммали олами мутамаддин, нахустин ҳамосаву сурудаҳои бекинаи ҳазорсолаи дур авестои ҷовидона дигар дар қолаби сарҳадҳои кӯчак намеғунҷад, зеро ҳама гуна садду монеа ва ҳудудҳои сунъиро шикаста кайҳо ба уқёнуси тамаддуни ҷаҳонӣ омезиш ёфтааст. бузургтарин савоб дар суннати авесто ва дар суннати то имрӯз зиндаи миллати тоҷик об додан ба ашхоси ташнаву афтодаҳол аст. бигузор авесто бо суннатҳои волояш ташнагии ташнаҳолонро бишканад ва ба савоби он миллати ҷафокашидаи тоҷик низ шарик бошад. дар ин ҷо саҳифаи тоҷикон дар оинаи таърих дар мавзӯи нахустин қомусномаи ниёгон ба поён расид.